السلام علیکم، میں شاہد سلیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ولاگ۔ کیا حال ہن ویور؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنے سب ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل دے نال۔ اڄ دا ولاگ شروع کرنے، ولاگ شروع کرݨ کنے پہلے ساݙی گزارش ہے نویں آوݨ والے دوستاں انہاں کوں کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، گھنٹی دے بٹن کوں ضرور کلک کرو تاکہ آوݨ والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں ملدا رہے۔ اڄ دا ولاگ شروع کرنے۔ اڄ دا ولاگ اے ہے کہ اساں آئے ودے ہیں اتھاں، ہک ساݙے نال مشہور ترین دربار ہے حسن فقیر۔ اصل ناں حسن ولی سی، لیکن او مشہور حسن فقیر دربار توں مشہور ہے۔ اساں اتھاں آئے کھڑے ہیں۔ اے اوندا بیک گراؤنڈ ہے، اے پچھوں قبرستان ہی ہے پیا ݙسدے، ݙیہدے پئے سو۔ تے اے نال پچھلی سائیڈ کولوں دربار the back side ہے۔ اساں اݙوں اندر وینے آں، تہاکوں او وی ݙکھیسوں انشاءاللہ۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو، لائک کریسو، کمنٹ ضرور ݙسیسو۔ اندر وینے آں، دربار دے اتے زیارت ہی کرینے آں، نالے تہاکوں ݙکھینے آں نظارہ۔ اے ویور دربار the back side ہی وے۔ کافی مشہور ترین دربار ہے۔ اے قبرستان ہے ان the back ground. اے ویور دربار دا پچھلی سائیڈ ہی وے بیک گراؤنڈ۔ اے مسجد ہے نال۔ جی ویور، اساں فائنلی دربار دے اندر آ ڳئے ہیں، دربار عالیہ۔ السلام علیکم۔ اے ویور دربار صاحب، پیر صاحب دی۔ اے اساں اندر پئے ہیں، اے ایندے بیک سائیڈ تے دری لڳی ہوئی ہے، ایندے اُتے غلاف وغیرہ، پھل شل۔ اے فرنٹ سائیڈ ہی وے۔ ماشاءاللہ، ݙیکھ گھنو کتنی خوبصورت جگہ ہے۔ ایݙوں قرآن مجید بیٹھن تھئے، اُتے وی اے اُتے کپڑا پئے تھیا، نالے تیل وغیرہ ہے، ݙیوا ٻلن۔ اے ویور ݙیہدے پئے ہو۔ اے لوکاں جو منتاں ہوندین، کوئی منت من ویندے، کہیں قسم اے ول ٻدھ ویندن، ہتھ جیڑھے پئے ڳن ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙو دروازے باقاعدہ ان آؤٹ کیتے۔ اے احاطہ ہے انہاں دا، دربار عالیہ دا۔ پرلے پاسوں واش روم ہے۔ اے ویور، اساں دربار توں تھی کے اساں پہنچ ڳئے ہیں اڳوں بلال ملتانی اعوان دے ناں توں چینل ہے، اوں بھرا دا یوٹیوب بارے ہووی۔ اوندے کول گھر اپڑ ڳئے، اوندے کولوں اوندا اپݨا چھوہر تاں آیا کائنی، اوکوں ملدے ہیں۔ بہرحال اوندا ہک بھتریجا ملے بلال ملتانی اعوان دا۔ اے ݙیہدے پئے اوندا بھتریجا ہے۔ بلال کیا لڳدے؟ بلال؟ ہاں۔ بلال چاچا لڳدے۔ چاچا لڳدے۔ تیݙا ناں کیا ہے؟ میݙا ناں عمیر۔ عمیر، کتویں پڑھدے ہیں؟ چھیویں۔ چھیویں، کیڑھے سکول اچ؟ سرکاری۔ کیا ناں ہے سکول دا؟ ناں ݙس تاں۔ گورنمنٹ NFBE حسن فقیر۔ گورنمنٹ؟ NFBE حسن فقیر۔ ویور، اے جیڑھا ناں ہے سکول دا، اے جتنا بچے دی عمر آ کائنی جے جیڑھا سکول دا ناں ہے۔ بہرحال اوندی ہمت ہے کہ سکول دا ناں چلو اے جیڑھا یاد تاں کیتی ودے۔ بہرحال اے عبدالرحمن دا پتر ہے سئیں۔ اے بلال یوٹیوبر جیڑھا ہے، بلال ملتانی اعوان دے ناں توں اوندا چینل ہے۔ اوندا نکا آندے، اوکوں اوندے نال ہی تہاکوں ملویندے ہیں۔ باقی دربار توں تھی ڳئی سے، زیارت شیارت کر ڳئی سے، تہاݙی وی کرائی سے۔ بہرحال ول ڄلسوں انشاءاللہ۔ امید کرن اڄ دا ولاگ پسند آیا ہوسی، اگر پسند آیا ہو تو چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، نالے گھنٹی دا بٹن ضرور کلک کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ دے وچ، تب تک ساکوں ݙیو اجازت، اپݨا ڈھیر سارا خیال رکھسو، دعاواں یاد رکھسو، اللہ حافظ۔